بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الدرس 12. يقول المؤلف رحمه الله تعالى: وقد وردت السنة بفضائل سور معينة مخصصة، فمن تلك السور سورة الفاتحة. ففي صحيح البخاري عن أبي سعيد بن المعلى رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال له: لأعلمنك أعظم سورة في القرآن الحمد لله رب العالمين هي السبع المثاني والقرآن العظيم الذي أوتيته. يا الله ملكتني عليه الصلاة والسلام فاتحا بتملكة ليت على درجة عند الله بكتايو عند جلسوا إن ملكتالن. وقد وردت السنة يا نبي عليه الصلاة والسلام سنة برقت متوال ملتاتشونو بفضائل سور يتوسنوا مأرافوش ليت على درجة عند الله شو مالتنا معينة يتقدبوا يهونوا اقلي مأراف تبلو مالتنا مخصصة يتقدبوا معينة يهونوا نعم اقلي تبلو يتنقر الله شو مخصصة يهونوا يتقدبوا معين يهونوا بقل يتنقر الله شو يهونوا مأرافوش አሉ ማለት ነው። እነሱ እንመልከት። እስካሁን ባለፈው ድረሳችን ያሳለፍነው አቀፍ በሆነ መልክ ነበር። አቀፍ በሆነ መልክ ነዓም ቁርአን በአጠቃላይ ትልቅ ትሩፋት ያለው መሆኑን እያየን ነበር የመጣ ነው። እዚህ ግን የምናየው የተወሰኑ ምዕራፎች ነዓም የተወሰኑ ምዕራፎች ለየት ያለ ሙዐየን የተገደበና ወይም ደግሞ ሙኸሰስ የተለየ የሆነ ፈዳኢል ትሩፋት እንዳላቸው የሚገልጹ ሐዲሶች አሉ። እነሱን እንመልከት ነው። فمن تلك السور ከነዛ ምዕራፎች መካከል سورة الفاتحة እናገኛለን ማለት ነው። ففي صحيح البخاري إمام البخاري እንደዘገቡት عن أبي سعيد ابن المعلى رضي الله عنه أبو سعيد ابن المعلى يتبالو الصحابي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتنيا عندي بلوال قال له لرسولت لمن أبو سعيد ابن المعلى لتبالو صحابي يا الله ملكتني عليه الصلاة والسلام قالت لأعلمنك أني لا استمره فلقال له نيالت أعظم سورة في القرآن قرآن تلك درجة يالات يهونتشن مقراف لا استمره فلقال له نيالو ملكتني عليه الصلاة والسلام لأعلمنك أعظم سورة في القرآن تملكته قرآن الجقبتان تلك درجة يالات يهونتشن مقراف لا استمره ودى له نيالو ملكتني عليه الصلاة والسلام. الصوم مانج الحمد لله رب العالمين يمي لو مالتنو هي الحمد لله رب العالمين مالتم سورة الفاتحة مالتنو هي السبع المثاني سبات يمي الدقاقمو عنكسوش تبلو يتنقرلات ارسوانش مالتنو السبع مالت سبات مالتنو المثاني يمي الدقاقمو عنكسوش مالتنو سورة الفاتحة سبات ناتشو صلاة سيسجد سلم الدقاقمو مالتنو مانين يوم صلاة يالا فاتحة تكباينت يلو منا مالتنو لذنو المثاني يتبالو مالتنو المثاني مالت يمي الدقاقم مالتنو أعظم سورة في القرآن قرآن وستلك درجة يالات مالت تلك درجة يالات معرف مالت نعم الحمد لله رب العالمين هي صار السبع المثاني سبات يمي الدقاقمو أنكزوش يازلتش والقرآن العظيم تلاق القرآن امتبالو مسانج التي يا أوتيته إني يتسأته تيهونو تلاق قرآن يمتبالوهم الصا فاتحة نجم مالت يا الله ملكني عليه الصلاة والسلام نقروت لا أبو سعيد ابن المعلى لا تبالو صحابي مالتنا تلك درجات فاتحة مالنا سبحان الله فاتحة ليت تبالو هنتا درجة إن اللات تنقر اللات مالتنا نعم يا الله ملكني عليه الصلاة والسلام لا أبو سعيد ابن المعلى لا تبالو قرآن سلك درجة يالو مقرف لنقره لا استمره نالوت الحمد لله رب العالمين قالوا بها هي السبع المثاني يمدق قمو سبات عنكزوش يهون التشوال والقرآن العظيم والو تعلقوا قرآن فاتحة القرآن العظيم تبلا ليش مالت القرآن العظيم
تبلالت عندنا السبع المثاني سبات يمدقاقمو أنقصوش تبلو يتنقر الله تنج فاتحة مالتنا الذي يتعلق هنا القرآن أوتيته أي بمعنى أعطيته ما أني يتستهوت يهونا بمالت ملكتنا عليه الصلاة والسلام نقروت مالتنا سلسل فاتحة ليتباله هنيتا تلك درجة عند الله تنقروا الله لمالتنا تلك درجة يالات مهنوا تنقروا بما شما ملك مخصص معين يتقدم بهنا ملك ليتباله هنيتا ومن أجل فضيلتها تلك درجة يالات كمونا يتنسى فاتحة كانت قراءتها فاتحة المنبب هنا ركنا في الصلاة صلاة ليالا مأذن هنا مالتنا فاتحة المنبب مأذن وركن مالتنا يالا فاتحة صلاة تقبينة اللوم ما نمسو فاتحة سينب صلاة بسجد صلاتنا الله سبحانه وتعالى أي كبلو إيه نوك ومن أجل فضيلتها تلك درجة يالات مهونان كمي قلتو مكاكل كانت قراءتها فاتحة المنبب هنا ركنا في الصلاة لي عندما أذن تدرجو تكمت مالتنا لا تصح الصلاة صلاة الله سبحانه وتعالى ذن تكبين تتجنم إلا بها إلا بالفاتحة مالنا يا لا فاتحة مالتنا ففاتحة بوننجي صلاتنا الله أي كبل مالتنا نعم قال النبي صلى الله عليه وسلم لذي مرة يا الله ملكتني عند بلوال لا صلاة يلم بلوال لمن لم يقرأ لا نبب سو بفاتحة الكتاب فاتحة لا نبب سو صلاة يلهم بلو ملكتني عليه الصلاة والسلام تناقروا على ملتنا متفق عليه بخارنا مسلم على حديث ملتنا يعني الحديث يفيد بطلان الصلاة إذا لم يقرأ فيها بفاتحة الكتاب عند سو فاتحة كلا نبب صلاة باطل نو إمام ميهون تكتاي ميهون بتشاون يمسجد هون مالتنا إمام ميهون بتشاون يمسجد مأموم ميهون إمام جا تكتلو የሚሰግድ ሰው ይሁን ማለት ነው እንተቢሁ ብቻውን የሚሰግድ ሰው ይሁን ከኢማም ጋር አብሮ የሚሰግድ ይሁን ነዓም እንዲሁም ኢማምም ይሁን ማለት ነው በሶስት መልኩ ማለት ነው ፋቲሃን ያላነበበ ሰው ሶላቱ ባጢል ነው አላህ ጋር ተቀባይነት አያገኝም ነው ይሄ ትልቅ ደረጃ እንዳላት ያሳያል ቡኻሪና ሙስሊም የዘገቡት ሐዲስ ማለት ነው وعن ابي هريره رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم أبو هريرة عندي لالو يا الله ملكني عليه الصلاة والسلام عندي بلوان من صلى صلاة يسجد يسو لم يقرأ فيها بفاتحة الكتاب ذا صلاة يسجد بوصفها فاتحة يا لا نبب سيون لم يقرأ يا لا نبب سيون مالته يا لا نبب سيون فيها بصلاة ووس بفاتحة الكتاب فاتحة الكتاب يا لا نبب فاتحا يا لا نبب سيون صلاة يسجد يسو فهي ياتي صلاة خداج ጓደሎነች አይ غير تمام የተሟላች አይደለችም አይ ናቂሷ ወፋሲዳ ሶላቱ ጎደሎነች ሶላቱ የተበላሸች ነች ማለት ፋሲዳ ነች ሶላቱ ናቂሷ ነች غير تمام ያልተሟላች ነች ማለት ነው ኺዳጅ ብሎ ማለት ናቂስ ወይም ደግሞ ፋሲድ ማለት غير تمام ያልተሟላ ጎደሎ የተበከለ የተበላሸ ሶላት ነው የሚሆነው ፋቲሃን ያላነበበ የሆነ ሰው ማለት ነው يقولها يا الله ملكني عليه الصلاة والسلام دقاقمو تناقروان ثلاثا صوت جيم من صلى صلاة لم يقرأ فيها بفاتحة الكتاب فهي خداج إيالو صوت جيم دقاقمو تناقروان ملكني عليه الصلاة والسلام فقيل تبالى لأبي هريرة رضي الله عنه لأبو هريرة تبالى إن نكون هنا لن وراء الإمام كإمامه على أنه هنا لن إمام يسجدنا الإمام تكتلن إن سجد لنا እንዴት እናድርግ አሉ ኢማም ሲቀራ አዳምጡ ተብለናል እንዴት እናድርግ ማለታቸው ነው ቁርአን በሚነበብበት ጊዜ ረጋ ብላችሁ ቁርአንን አዳምጡ ተብሏል ስለዚህ ከኢማም ኋላ እንሆናለንኛ ምን ይሻለናል የሚል ሐሳብ ለአቡ ሁረይራ አቀረቡላቸው ሰዎች ማለት ነው فقيل لأبي هريرة لأبو هريرة ተባለ ማለት ነው إن እኛ نكون هنا لمكنيات من حديث የዘገበው አቡ ሁረይራ ስለሆነ ማለት ነው ስለዚህ ከኢማም ኋላ ስንሆን ምን እናድርግ የሚል ሐሳብ ቀረበ ማለት ነው ለአቡ ሁረይራ ቀረበላቸው አቡ ሁረይራ ምን እንደሚሉ እንመልከት ማለት ነው አቡ ሁረይራ ረዲየላሁ ዐንሁ ይሄ ጥያቄ ሲቀርብላቸው
ምን ብለው ሊመልሱ ነው? እያንዳንዱ ሰው መቅረት እንዳለበት ማን ነው ማንበብ እንዳለበት ሊመክሯቸው ነው ማለት ነው። ምን አሉ? ፈቂለ ለአቢ ሁረይረተ እኛ ነኩኑ እንሆናለን ወራ አልኢማሚ ከኢማም ኋላ ተከትለን እንሰግዳለን። ኢማም ደግሞ ሲቀራ ቁርአን አዳምጡ ተብለናል እንዴት እናድርግ የሚል ጥያቄ ቀረበላቸው ማለት ነው። فقال ابو هريره አሉ ለጠየቃቸው ሰው اقرأ بها ፋቲሃን አንብብ አሉት። ፊ ነፍሲከ ድምፅህን ከፍ ሳታደርግ ለራስህ አንብብ። ኢማም ተከትለ እየሰገድክም እያለ ተከትለ ቢሆንም አንብብ ብለው የተናገሩት አቡ ሁረይራ ማለት ነው። ሱብሃንአላህ። እንግዲህ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም የሚናገሩትን ሐዲስ ነዓም ትርጉሙን ይበልጥ የሚረዱት ማናቸው? ሰሃባዎች ናቸው። ፈህሙ ማለት ነው። የተረዳው በዚህ መልክ ነው ማለት ነው። መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም من صلى صلاة لم يقرأ فيها بفاتحة الكتاب فهي خداج باطل ነች፣ ናቂስ ነች፣ ጎደሎ ነች፣ ያለ ፋቲሃ ሶላት ተቀባይነት የላትም የሚለው ሐታ ከኢማም ጋር ተከትለን እየሰገድን እንኳን ቢሆን ፋቲሃን ማንበብ አለብን ወንዶችም ሴቶችም ማለት ነው። አዎ ከኢማም ጋር ተከትለን ስንሰግድ ቁርአን ማዳመጥ አለብን። وإذا قرئ القرآن فاستمعوا له ቁርአን በሚነበብ ሰዓት አዳምጡ ተብለናል። وأنصتوا لعلكم ترحمون ተብሏል። ነገር ግን ፋቲሃ ግን ኢማም እያነበበ ቢሆንም ፋቲሃ መቅረት የለበትም ነው። በቃ ፋቲሃ ለምንም መልኩ ኢማሙ ነዓም ድምፁን ከፍ አድርጎ የሚቀራባቸው ሶላቶች ሊሆኑ ይችላሉ። ድምፁን ቀንሶ የሚቀራባቸው የሚሆኑ በማንኛውም መልኩ ፋቲሃን ተከታይ የሆነ ሰው ማንበብ አለበት። አሊያ ሶላቱ ባጢል ነው፣ ተቀባይነት የለውም ነው። فقال ابو هريره ምናሉ اقرأ بها ፋቲሃን አንብብ ፊ ነፍሲከ ኢማምን እንዳትረብሽ፣ በጎንህም ያሉ ሰዎች ኢማምን ሲያዳምጡ እንዳትረብሽ። ነዓም ድምፅህን ቀንሰ ለራስህ አንብብ። እያንዳንዱ ሰው ራሱን ችሎ ያነባል ማለት ነው። ነገር ግን አንዱ አስቀድሞ ሊጨርስ ይችላል። ሌላኛው ኢማሙ ፋቲሃን ከጨረሰ በኋላ ሊቀራ ይችላል ለራሱ ፋቲሃን። አላ ኩሊ ሐል ፋቲሃን የመቅራት ግዴታ አለብህ። ድምፅህን ቀንሰ ቅራ ነው ያሉት። አልሐዲሰ ሐዲሱን እስከ መጨረሻው አንብብ። ረዋሁ ሙስሊሙን ኢማሙ ሙስሊም የዘገቡት ማለት ነው። ይሄ እንግዲህ የፋቲሃ ትሩፋት በተመለከተ ማለት ነው። ሙኸሰስ ሙዐየን የሆነ ማለት ነው። ومن السور المعينة እንዲሁም በግል ማለት ነው ትልቅ ደረጃ እንዳላቸው ከተነገረላቸው ምዕራፎች መካከል ትልቅ ደረጃ እንዳላቸው ከተነገረላቸው ምዕራፎች መካከል ሱረቱል በቀረቲ ሱረቱል በቀራን እናገኛለን። ወአሊ ኢምራን ሱረቱ አሊ ኢምራን ማለት ነው። አሊ ኢምራን ይህንን ምዕራፍ እናገኛለን። ራሱ የቻለ ደረጃ እንዳላቸው ተነግሮላቸዋል ማለት ነው። ومن السور المعينة سورة البقرة وآل عمران قال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتني عندي بلوال اقرأوا الزهراوين بلوال اقرأوا أنببوا نانت مسلموا شوي الزهراوين ሁለት የሚያበሩ የሆኑ ምዕራፎችን አንብቡ አሉ። الزهراوين بمعنى المنيرتين ማለት ነው። የሚያነቡ የሆኑ ማለት ነው። ማለት ዑድራን የሚያበሩ የሆኑ ማለት ነው። الزهراوين የሚያበሩ የሆኑ ሁለት ምዕራፎችን አንብቧቸው። የሚያበሩት ምንድነው ከተባለ ናም እነኚህን ምዕራፎች የሚያነብ የሆነ ሰው እነሱን ትርጉማቸውን በትክክል የተረዳና ወደ ተግባር የቀየረ የሆነ ሰው ትልቅ አጅር ያገኛል። እንዲሁም ደግሞ ለሚያነባቸውና ትርጉማቸውን አውቆ ተግባራዊ ለሚያደርግ ሰው ትክክለኛውን መንገድ ያበሩለታል፣ ግልጽ ያደርጉለታልና ነው الزهراوين የተባሉ። ሱሚየተ بهذا ይላሉ لنورهما وهدايتهما وعظم أجرهما لقارئهما ሁለቱን ምዕራፎች ሱረቱል በቀራና ሱረቱ አልኢምራንን የሚያነብ የሆነ ሰው ነዓም ሂዳያ ያገኛል፣ የተቀና ይሆናል ማለት ነው። ትልቅ አጅር ይጻፍለታል ማለት ነው። ልቡ ያበራለታል፣ ልቡ ላይ ብርሃን አላህ Subhanahu Wa Ta'ala ያደርግለታል ማለት ነው። نعم المنيرتين سميت بهذا لنورهما إلى وهدايتهما وعظم أجرهما لقارئهما ማለት ነው። يا الله ملكتኛ عليه الصلاة والسلام يقرأوا وأنببوا الزهراوين ሁለት የሚያበሩ የሆኑ ምዕራፎችን ማለት ነው። البقرة أعني البقرة ማለት ነው። سورة البقرة وآل إمران يعني سورة آل إمران كان ويم دمو البقرة وآل عمران ነው وآل عمران نعم البقرة الزهراوين ለሚለው በደል ማድረግ እንችላለን። ወይም ደግሞ البقرة أعني البقرة
الزهراوين بمالت ياسب كبت البقرة سورة البقرة وآل إمران آل إمران إن ياسب كبت مالت ملك عليه الصلاة والسلام تناقروا مالته البقرة سورة البقرة آل إمران كلتن الزهراوين يواتو እጅግ በጣም የሚያበሩ የሆኑ ሰዎችን የሚያቀኑ የሆኑ نعم የሚያነባቸውን ሰው ትልቅ አጅር የሚያጎናጽፉ የሆኑትን ሁለቱን ምዕራፎች አንብቧቸው فإنهما እነኚህ ሁለት ምዕራፎች አሉ እነኚህ ሁለት ምዕራፎች አሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም فإنهما أي سورتان ማለት ነው ሁለቱ ምዕራፎች ማለት ሱረቱ አልኢምራንና ሱረቱ በቀራና ሱረቱ አልኢምራን ሁለቱ ምዕራፎች ወቂለ ثوابهما ተብሏል ወይም ከሁለቱ ምዕራፎች የሚገኘው የሆነው አጅር ተብሏል ትክክለኛው ግን ሁለቱ ሱራዎች የሚለው ነው እነሱ ራሳቸው እነኚህ ሁለት ምዕራፎች የተሰወራኒ ወየተጀሰዳኒ على الحقيقة የቂያማ ቀን አካል ያላቸው ይሆናሉ ማለት ነው እነኚህ ሁለት ምዕራፎች የቂያማ ቀን አካል ያላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ያደርጋቸዋል فإنهما እነኚህ ሁለት ምዕራፎች يأتيان ይመጣሉ يوم القيامة يقام كان أكال يالله نو يقام كان يمتالو كأنهما لك مسلالو إنني هلت مرافو تالو غمامتان هلت دامنا وجه يمسلالو غمامتان أي سحابتان هلت دامنا وجه يمسلالو هلت دامنا وجه مسلو تظلان صاحبهما عن حر الموقف لالو يقام كان هاي سنزر قبر سنزر يحل كربا የሰው ልጆችን በመታቃጥልበት ወቅት موقف ላይ የሰው ልጆች ተሰባሰቡበት ቦታ ላይ نعم ጥላ ይሆኑለታል ከላይ ያንዣቡብለታል ሱረቱ በቀራና ሱረቱ አልኢምራንን የሚያነብል ሆነ ሰው ማለት ነው تبلان صاحبهما عن حر الموقف نعم كأنهما لك مثالو የቂያማ ቀን ሲመጡ እነኚህ ሁለት ምዕራፎች غمامتان ዳመናዎች ሁለት ዳመናዎች ይመስላሉ አሉ ያንዣቡብለታል ፀሐይ እንዳያገኘው ያደርጉታል ማለት ነው አው غيايتان ወይም ሁለት غيايتان ይመስላሉ ሁለት غيايتان የሚለው تثنية غياية وهي كل شيء أظل الإنسان የሰው ልጅን በሰው ልጅ ላይ የሚያንዣብብ የሆነ ለሰው ልጅ እንደ ጥላ የሚሆን ነገር በአጠቃላይ ምን ይባላል غياية ይባላል ማለት ነው ይሄ غيايتان تثنية ነው مفرد غياية يبلا وهي كل شيء أظل الإنسان فوق رأسه كراس بلايالا من سحابة دمنا ليوني شلال أو غبرة عبارة نقل ليوني شلال أو غيرهما ليلام على كل حال بسول جلاي اندت له هنو يميان جاب بنقر باتك علي غياية يبلا المالتنا عندنا لك عنده هلت دمنا يمثلالو نعم سورة البقرة عند دمنا سورة العمران عند دمنا هنو هلت دمنا واتمثلو በሚያነቧቸው ሰዎች ላይ ያንዣብባሉ ማለት ነው አው غيايتان ወይም በሰው ልጆች ላይ እንደ ጥላ ሆነው አገልግሎት የሚሰጡ ነገሮች ይሆን መስለው ይመጣሉ ማለት ነው አው كأنهما ወይም እነኚህ ሁለት ምዕራፎች ይመስላሉ አሉ فرقان ይመስላሉ አሉ فرقان ብሎ ማለት تسمية فرق بكسر الفاء والسكون الراء أي قطيعان يعني طائفتين وجماعتين مالتهم يعني هلت جروبوش يمثلالو مالتهم أو كأنهما ويملك يمثلالو قرآننا معناه أنت سورة البقرة سورة العمران يكما كان سيمتو أو كأنهما فرقان هلت جروبوش يمثلالو من طير كبراري وجهونه معناه طير يميلو جمعو طائرين نو طائر نتلانو طير جمعنو بركات تايونو براري وجه لهلت تكفلو ሁለት ቡድን ሆነው የሚመጡ በራሪዎች ይመስላሉ አው كأنهما ልክ ይመስላሉ ምን ሁለት ምዕራፎች فرقان ሁለት ግሩፖች من طير ከበራሪ የሆኑ ሁለት ግሩፖች ማለት ነው صواف ሰልፍ የያዙ የሆኑ ማለት ነው صواف የሚለው جمع صافة وهي الجماعة الواقفة على الصف والمعنى أنهما يقيان قارئهما من حر الموقف مالتنا እነኚህ ሁለት ምዕራፎች ልክ እንደ በራሪዎች ሆነው ማለት ነው እንደ በራሪዎች ሆነው ሰልፍ ይዘው ማለት ነው ባንዲ ሆነው ስብስብ ብለው ሰልፍ ይዘው ሁለት ግሩፕ በራሪዎች ሆነው ሰልፍ ይዘው እነኚህ ሁለት ምዕራፎች የሚያነቡ በሆኑ ሰው ላይ ፀሐይ እንዳታገኛቸው ይከላከሉላቸዋል ማለት መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም
تناقروا على ما سبحان الله أو كأنهما فرقان ሁለት ግሩፖች ማለት ነው من طير كبراري ሆኑ ነገር ግን صواف ሰልፍ ያዙ የሆኑ ማለት ነው ፀሐይ እንዳይገባ በክንፋቸው የዘጉ ነው ፀሐይ እንዳታገኘው ይሄን እነኚህ ሁለት ምዕራፍ የሚያነብለው ነው ሰው ማለት ነው تحاجاني እነኚህ ሁለት ምዕራፎች የቀባቀን ደግሞ ሲመጡ نعم محجة ያደርጋሉ ማለት ነው نعم سبحان الله محجة ያደርጉለታል أي بمعنى تدافع السورتان عن قارئهما الجحيم ማለት ነው جهنمን ይከላከሉለታል جهنمን ይመክቱለታል ማለት ነው سبحان الله تحجاني أي تدافع نعم السورتان عن قارئهما الجحيم تحجاني ማለት ይመክቱለታል عن أصحابهما እነኚህ ሁለት ምዕራፎች የሚያነብል ሆነ ሰው جهنمን ይመክቱለታል جهنم እንዳታገኘው ያደርጉለታል ማለት ነው ሁለቱ ምዕራፎች جهنم እንዳታገኘው ይመክቱለታል تحجاني أي تدافعاني ይመክቱለታል ይከላከሉለታል جهنم እንዳታገኘው ያደርጉለታል ማለት ነው اقرأوا قالوا ملكنا عليه الصلاة والسلام አንብቡ አሉ سورة البقرة سورة البقرة አንብቡ ይሄ ደግሞ ለየት ባለ ሁኔታ ማለት ነው سورة البقرة አንብቡ فإن أخذها سورة البقرة زوتر ما يزوم منببه يعني المواظبة على تلاوتها والتدبر في معانيها سورة البقرة منبب زوتر منببنا ترجمون ما استنتن مالتنا ترجمون ما استنتن ملئكتو من اندوانا يستنتنوا زوتر مقرات بركة بركانو سبحان الله يسولو جوش فنقروا تاتشو لي بركة انديش أمر الله الله سبحانه وتعالى يادرقال سورة البقرة زوتر يميانب سورة البقرة ترجمون زوتر إياستوالنا إياقنازبة يميانب بيونا سو مالتنا وتركها سورة البقرة متو قينالو حسرة يعني ندامة يوم القيامة يكاما كان سات نوم يهونوال يكاما كان حسرة نوم يهونو سات نوم يهونو سورة البقرة يتو سوات يميانبو سوات مالنو ولا يستطيعها سورة البقرة يميانبو يهونو سوات سبحان الله من يالو ولا يستطيعها يعني بمعنى أي لم يقدر مالتنا أي شلم البطولة بطولاوش أي شلم يعني السحرة مالنو دقاميوش مالتنا ولا يستطيعها السحرة دقاميوش أي شلواتم يالو يعني السحرة دقاميوش مالتنا بطولامات دقاميوش تبلو تترجمان ويم نمو اجيك بتام سنة فيهونو سوش تبلوم تترجمان الملكة ولا يستطيعها البطولة تبلو مالت وإنما لم يقدروا على حفظها إلى دقاميوش ما شمدد يالشالوت سورة البقرة وقراءتها سورة البقرة ما انبوم يالشالوت ما شمدد يالشالوت لزيغهم عن الحق كهك يتأمموا سوي سلوهن دقاميوش مالتهم وقيل بل لا أبابال لا يستطيع قراءة ألفاظها وتدبر معانيها سورة البقرة ألفاظتهم قالاتهم ما انبوم عيشلم ترجموتان ما جنازب عيشلم والعمل بأوامرها ونواهيها سورة البقرة يمتاسل لفو ملئكتون تكباراوي ما درق عيشلم يمتكلك لو نقر مكلك عيشلم أصحاب البطالة والكسالمان دكامانا سنة في هونو سويش مالت سنة في هونو سويش سورة البقرة ما انبوم عيشلم سنة في هونو سويش سورة البقرة نعم مش يمدد عيشلم ملكتوانم ودي تكبار مكير عيشلم تبولو تترقمال ويم دقمو البطولة بلومات دقاميوش مالت دقاميوش عيشلم مالت سورة البقرة نعم የሚቀራበት ቤት ደጋሚዎች ተጽኖ መፍጠርም አይችሉም ተብሎም ተተርጉሟል يعني السحرة رواه مسلم إمام مسلم يዘገቡት የሆነ ሐዲስ ማለት ይሄ ትልቅ አጅር ያለው መሆኑን ያሳያል ማለት ነው وعن أبي هريرة رضي الله عنه أبو هريرة الله سبحانه وتعالى أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا عند بلوال قال إن البيت الذي تقرأ فيه سورة البقرة إن البيت الذي يا بيت لالو تقرأ فيه سورة البقرة سورة البقرة يمين نببت بيت يهونا يمين نببت بيتالو سورة البقرة يمين نببت بيتالو لا يدخله الشيطان سيطان أي جبابت يلال
ሱረቱል በቀራ የሚነበብበት የሆነ ቤት ሰይጣን አይገባበትም ብሏል። ሰይጣን አይገባበትም። ራሱ ሱረቱል በቀራ ይከለክለዋል። ለምን? ሱረቱል በቀራ ውስጥ አየቱል ኩርሲይ ስላለ አየቱል ኩርሲይ ካነበበ ደግሞ አንድ ሰው አላህ ከሸይጣን ይጠብቀዋልና ማለት ነው። رواه مسلم إمام مسلم يزجبت هنا زجبا مالتنا وذلك يهم يونبت لأن فيها سورة البقرة وس آية الكرسي تجني على الشنا وقرصها برقت ترقت الرسول الله صلى الله عليه وسلم كما لكتنيو أن من قرأها سورة معنى آية الكرسي ينبب سورة البقرة وس يمد ينيون آية الكرسي ينبب أن من قرأها آية الكرسي ينبب في ليلة باند ليلة ينبب لم يزل عليه من الله تعالى حافظ كالله سبحانه وتعالى طباقي يممد بالله كمون أي وقدم له لم يزل أي وقدم عليه بذي سولاي بميانبا سولاي من الله تعالى كالله سبحانه وتعالى ذن حافظ يمي طبقه نجر يممد بالله كمهون مالته يممد بالله كمهون ولا يقربه شيطان أي قربهم يهنو حتى يصبح اسكم يا نقادرس ሰይጣንም አይቀርበውም ብሏል። ስለዚህ ሱረቱ በቀራ የሚነበብበት ቤት ሰይጣን ነዓም አይገባም የተባለው ለዚህ ነው ማለት ነው። ሰይጣንን የሚከለክለው የሆነ ነገር አላህ ይመድባል ማለት ነው። ሰይጣን እንዳይገባ ያደርገዋል። አያተል ኩርሲይን ቀርቶ የሚተኛ የሆነ ሰው ማለት ነው። በሌሊት ውስጥ የቀራ ሰው አያተል ኩርሲይን አላህ ሱብሓነሁ ወተዓላ ከመጥፎ ነገር የሚጠብቀው ይመድብለታል። ሰይጣንም አይቀርበውም حتى يصبح اسكم يا نقادرس إمام البخاري يزقبوت يون حديث من حديث أبي هريرة رضي الله عنه وعن ابن عباس رضي الله عنهما عبد الله بن عباس سراتون الله يدري الله تونا من قالوا أن جبريل عليه السلام جبريل قالوا قال أنا وهو عند النبي صلى الله عليه وسلم كنبي عليه الصلاة والسلام قال نبرة أقات أمي هنا جبريل كنبي عليه الصلاة والسلام قال نبرة مالتنا أن وهو عند النبي صلى الله عليه وسلم كملك الوقائية لجبريل هذا باب على جبريل هذا باب يهي برنوال يهي كو برنو قد فتح برقت يتكفت هنا من السماء كسماء يتكفت هنا برنو على جبريل النبي محمد عليه الصلاة والسلام ما فتح قط فالسموك هم بفيت تكفت يما يوقي هنا لما جمع لقزي يتكفت هنا برنو ومالت يا الله ملكتنيا عليه الصلاة والسلام جبريل ሲናገር ይሄ ነገር ሰሙ ማለት ነው። እንዲህ ብሎ የሚናገረው ማነው? ጅብሪል ነው። ጅብሪል ከነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ጋር አጋጣሚ እያለ ከሰማይ የሆነ በር ተከፈተ ማለት ነው። ከዛ ጅብሪል ምን አለ? هذا ይህ አለ ጅብሪል ነው እንደሚለው ባቡን በር ነው አለ قد فتح በርግጥ የተከፈተ የሆነ من السماء ከሰማይ ما فتح قط ካሁን በፊት ፈጽሞ ተከፍቶ የማያውቅ የሆነ በር ለመጀመሪያ ጊዜ እየተከፈተ ብሎ ጅብሪል ለነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ነገራቸው። قال ከዛ ማለት فنزل منه ማለት ወረደ ከዛ ከተከፈተው በር ማለት ነው መለኩን መላእክት ወረደ فأتى النبي صلى الله عليه وسلم ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ዘንድ መጣ ማለት ነው። አሁን ጅብሪል ሳይሆን ሌላ መላእክት ማለት ሰማይ በሮች አሏት። ግን ለመጀመሪያ ጊዜ የተከፈተ በሆነ በር አንድ መላእክት ወረደና ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ዘንድ መጣ ነው። فقال ከዛም አለ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ዘንድ ከመጣ በኋላ አብሽር ቢኑረይኒ አላቸው። አብሽር ደስ ይበልህ አላቸው። ቢኑረይኒ ሁለት ብርሃኖችን በተመለከተ ማለት ነው። ሁለት ብርሃኖች ነዓም በተመለከተ ደስ ይበልህ يعني أي نيرين مبينين لقارئهما ومنورين له ማለት ነው። ለሚያነባቸው ሰው ነገሮችን የሚያብራሩለት የሆነ ግልጽ የሚያደርጉለት የሆነ ሐቁን ግልጽ አድርገው የሚያሳዩት የሆነ ማለት ነው። አብሽር ቢኑረይኒ ሁለት ብርሃኖች ማለት ነው። ደስ ይበልህ قد اوتيتهما በርግጥ የተሰጣቸው የሆኑ ለም يؤتهما ያልተሰጣቸው ሲሆን ነብዩ ያልተሰጣቸው ሲሆን قبلك لم يعني ካንተ በፊት ማለት ነው። بمعنى لم يعطوهما ማለት ነው። ነብዩን قبلك ካንተ በፊት አንድም ነብይ ያልተሰጣቸው የሆኑ ሁለት ኑሮች ደስ ይበልህ አላቸው ለነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ማለት ነው። አንተ ብቻ የተሰጣቸው ሌላ ነብይ ማንም ያልተሰጣቸው የሆነ አንደኛ ማን ነው? نعم فاتحة الكتاب አንደኛው ፋቲሐቱል ኪታብ ፋቲሐ ማለት ነው። ሁለተኛ
وخواتم سورة البقرة سورة البقرة مجرشا مقواج أولي يالوت أنكسوشي آلو مالت فاتحة الكتاب بلما باب من شلاله أحدهما فاتحة الكتاب لمالت نعم فاتحة كان خبر لمتدعي محظوظ هذا الجمال مالته ولت سلوانو أحدهما فاتحة الكتاب وثانيهما خواتم سورة البقرة ويبلغ فاتحة الكتاب بدل هذا أبشر بنورين فاتحة الكتابنا وخواتم سورة البقرة مالته نعم خواتم سورة البقرة سورة البقرة لي مجرشا يالوت مقواجوشو خواتم المات بمعنى أي أواخرهما مالته مجرشا لي يالوت مالتنا آمن الرسول كملوا يجمران تبران كذا كيلا آمن الرسول كملوا جمروا سورة البقرة مجرشا تبران يلتشو لما أجدهم من الوقت خواتم سورة البقرة يعني يبالوا بصيغة الجمع يتنقروا خواتم نو خاتمة التبالة خاتمة سورة البقرة بيهنرو سورة البقرة مجرشا لي يالتشو عنك كتبالة آمن الرسول بما أنزل كملوا يجمر نبرا نقرقل كذا لم ملكتنا عليه الصلاة والسلام يجلس لنا له ملتهم آمن الرسول كملوا يمي جمر ما هو نادي لم يسألنا له ملتهم آمن الرسول بما أنزل إليه من ربه نعم كملوا قتلوا عندنا لا يكلف الله يمل خلت تالو خلت وتو ثمانية راتنا خلت وتو ثمانية أمس ملتنا عذرا خلت وتو ثمانية أمسنا أو خلت وتو ثمانية سدس مجرشوا ملتنا ይሄ ኸዋቲም ስላለ ጀምዕ ስላደረገው በተስሚያ ለመጣውም ጀምዕ ስላደረገው የሚጀምረው ሊላሂ ማ ፊ السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله كملوا جمروا اسك مጨረሻው ድረስ ያለውን ይመለከታል ይላል لله ما في السماوات وما في الأرض يعني 284 እና 285 እንዲሁም 286 በአጠቃላይ ሶስቱ ምዕራፎች ማለት ነው ለዚህ ነው ኸዋቲም ተብሎ ጀምዕ ስለተደረገ ሶስቱንም ይመለከታል ይላሉ ظاهرهم ይሄ ነው የሚሉት يعني بصيغة الجمع ስለሆነ يقتضي أن يكون من قوله تعالى لله ما في السماوات وما في الأرض الآيات الثلاث ሶስቱንም ምዕራፍ ማነው አንቀጾች ሶስቱንም አንቀጾች ያካትታል ነው የሚሉት እነኚህን በተመለከተ ማለት ነው نعم لله ما في السماوات وما في الأرض كملوا جمروا اسكما ترشوا سورة البقرة يالوننا فاتحا بتملكته ما نم نبي تسطواتشو يما يوقو ሁለት ዱሮች ተብሎ ለመልእክተኛው ደስ ሊልህ ይገባል በርግጥ እነኚህን ተሰጣል አላቸው ይሄ መላእክት ማለት ነው ለን ተቅራአ አታነብም አላቸው بحرف አንድ حرف አታነብም منهما ከሁለቱ ማለት ነው ከሁለቱ አንድ حرف አታነብም አላቸው ለነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም يعني أي فاتحة الكتابنا وخواتم سورة البقرة مالته كفاتحة الكتابنا كخواتم سورة البقرة التنبم يعني التنبم مالت أي مما فيه من الدعاء بوستاتشو يالن دعاء مالته لن تقرأ بحرف منهما فنني بولدتو هم بتتكسوت عنكسوتوس ويم مقرافنا عنكسوتوس التنبم عندنا حرف دعاء بتملكته إلا أوتيته يتستهو بوننجي تاغنيا الله وتيتون تاغنيا الله مالته يعني أي أعطيت مقتضاه من العون الله يبجزها والهداية إلى الصراط المستقيم ولكتت يوم من قري الله مرهال فاتحا بن ملكت الحمد لله رب العالمين قال لبعلا هدى من الله إياك نعبد وإياك نستعين الله يا الله نستعنا الجزاء نعم انت يقال لما مالتنا كتاهم قدانا مران يانا الله سبحانه وتعالى يتيقنا ما يهن تاقنيا الله مالتنا لن تقرأ بحرف منهما إلا أتيته يعني يمتفلقوا النقر يمتاقين بهون انجي مالتنا يمتفلقوا النقر يمتاقين بهون انجي فسورة البقرة لا يبتملكتم أولم إن يفلقوا بزو نقروا تعالوا مترش عليه مالتنا لمثالي لا تؤاخذنا نعم إن نسينا أو أخطأنا فرسالوا نقر በተሳሳተው ነገር እንዳትቀጣን ካቅማችን በላይ የሆነ ነገር እንዳታሸክመን ይቅርታ አድርግልን ለወንጀላችን ይቅር በለን ናም አንተ እዘንልን ናም የሚለው ሁሉ ይሄ ማለት ነው ለን ተቅራ بحرف منهما الا اوتيته በእነኚህ አሁን በተዘረዘሩት ውስጥ ያለውን ነገር የምትሰጥ ቢሆን እንጂ ብሎ ይሄ መላእክት ነገራቸው ማለት ነው
طيب እዚህ እንደ የሆነ ኢሽካል ነገር የሚያቀርቡት ነገር አለ ማለት ነው የሚከብድ ነገር ማለት ነው እሱም የሚከብደው ምንድነው እንደሚታወቀው ቁርአንን የሚያወርደው ጅብሪል ነው ነገር ግን አሁን ሱረቱል በቀራንና ሱረቱል በቀራ መጨረሻ ላይ ያለውንና ሶስቱን ማለት ነው ሶስቱን አንቀጾች ሱረቱል በቀራ ላይ ያለውንና ፋቲሃን በተመለከተ ሌላ መላእክት ነው ይዟቸው የመጣው ማለት ነው قد نزل قال فنزل منه ملك فأتى النبي صلى الله عليه وسلم فقال أبشر بنورين ያላቸው ይሄንን ሲያስታርቁት ምን ይላሉ إن جبريل نزل بهما أولا جبريل مجمرة قبل ذلك هي قصة كمكة وفيت بنبي عليه الصلاة والسلام لا أوردته على جبريل نمرت ثم نزل ذلك الملك في ذلك اليوم ثانيا ما بس ذاك أنوس إيه ملائكة دمو لأولتنا جزي يزواتشو متعاملته لبيان فضلهما وثوابهما ያላቸውን ትሩፋትና የሚያስገኙት የሆነን አጅር ለማብራራት ይህ መላእክት ለሁለተኛ ጊዜ ደግሞ ይዟቸው መጣ ማለት ነው ብለው አስታርቀውታል ዑለማዎች ማለት ነው ومن الصور المعينة في الفضيلة አሁንም ትሩፋት እንዳላቸው በግልጽ በተጨባጭ የተነገረላቸው የሆኑ በተዕይን ማለት ነው በግል ደረጃ የተነገረላቸው ከሆኑ ምዕራፎች መካከል ቁል ሁወ አላሁ አሐድ ይገኛል ማለት ነው ففي صحيح البخاري عن أبي سعيد الخدري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال فيها يا الله ملكني عليه الصلاة والسلام فاتها معنه سورة الإخلاص بتملكة من الوال والذي نفسي بيده يعني نفسي بجبه لتوجة يملاله إنها له سورة الإخلاص مالتنا تعدل نعم تمتعطي تونا لك مالتنا كل تونا لك تمزنا لك ثلث القرآن كقرآن عندي سوستنياون تمزنالك بلو ملكتنيو عليه الصلاة والسلام تناقروا على ملكنا سبحان الله منالو والذي نفسي بيده إنها ملك أي سورة الإخلاص ملكنا تعدل ثلث القرآن يقرآن عندي سوستنياون تمزنالك بلو يا الله ملكتنيو عليه الصلاة والسلام تناقروا على ملكنا إيه ملك من النوم قرآن كثير علماء النملوت قرآن لسوستي كفلانا عندنا القرآن توحيد بتوحيد الدنيا ያጠነጥናል القرآن ሁለተኛ ወአህካም ህግጋቶችን በተመለከተም ያጠነጥናል ሶስተኛ ወወዕዝ ተግሳጽን በተመለከተ ታሪኮችን ተግሳጾችን በተመለከተ ያጠነጥናል ማለት ነው ሱረቱል ኢኽላስ ላይ ደግሞ ምን አለ التوحيد كله ሁሉም ተውሂድ ይገኛል ሶስት ተውሂድ الالوهية አለ نعم ተውሂድ الربوبية አለ ተውሂድ الاسماء والصفاتም ይገኝባታል በውስጡ ማለት ነው قل هو الله احد نعم سنل الله الصمد امنو ايه توحيد الالوهية يملكت يا انت المال يتقوم ማለት ነው ለምን الله ማለት معبود ማለት ነው ከዛ የተወሰደ ነው ብቸኛ የሆነ ጌታ ነው نعم በሩብያም ይሁን በኡሉህያ በተውሂድ الاسماء والصفات ብቸኛ የሆነ ጌታ ነው الله سبحانه وتعالى ያልወለደ ያልተወለደ ምንም አይነት አቻ የለሽ የሆነ ስለዚህ فيها በውስጧ التوحيد كله ሶስቱንም የተውሂድ አይነቶችን ተቁማ አቀፋለች ማለት ነው ይሄ ማለት ነው ቁርአን ለሶስት ይከፈላል ተውሂድና አህካም ወዕዝ በማለት ሱረቱል ኢኽላስ ተውሂድን ይዛለች ማለት ነው አሉ ከፊሎቹ ደግሞ ምን ብለዋል ወቂለ ተዕዲሉ ቂራአተ ثلث القرآن አንድ ሰው ከቁርአን አንድ ሶስተኛውን አንብቦ የሚያገኘውን አጅር እንዳገኝ ታደርጋለች ሱረቱል ኢኽላስን የሚያነብሰው ማለት ነው ብለዋል يعني يحصل لقارئها ثواب من قرأ ثلث القرآن የቁርአን አንድ ሶስተኛውን ለምሳሌ 10 ጁዝ ማለት ነው 10 አጅዛ አንብቦ አንድ ሰው የሚያገኘውን አጅር ሱረቱል ኢኽላስን ያነበበ ሰው ያገኛል ማለት ነው የቁርአን አንድ ሶስተኛውን ትመዝናለች ስለተባለ ማለት ነው ስለዚህ فيكون من قرأ ثلاثا ሶስት ጊዜ ሱረቱል ኢኽላስን ያነበበ ሰው ይላሉ ሶስት ጊዜ ያነበበ ሰው كمن قرأ ختمة كاملة ሙሉ ቁርአን እንዳነበበ አጅር ያገኛል ማለት ነው ምክንያቱም አንድ ጊዜ ማንበብ የቁርአን አንድ ሶስተኛውን አጅር የሚያገኝ ከሆነ እንደውም ሁለት ጊዜ ሲያነባት ሁለት ሶስተኛው ማለት ነው ልክ 20 አጅዛ ጁዝ እንዳነበበ ማለት ነው ሶስት ጊዜ ሲያነባት ደግሞ 30ውንም እንዳነበበ ሆነ ማለት ነው ስለዚህ ቁርአን ሰዎች አክተመው የሚያገኙትን አጅር ያገኛል ማለት ነው ይላሉ ዑለማዎች ማለት ነው ይሄ ነው ብለው ያስቀመጡም ዑለማዎች አሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من قالوا وليس أيضا لم معنى كونها سورة الإخلاص ما هو أيضا لم تعدله የቁርአን አንድ ሶስተኛውን ትመጥናለች ማለት አይደለም
في الفضيلة بطرفات بتملكته أنها سورة الإخلاص تجزئ عنه ملو كقرآن تبقى قالت مالت أيد اللم ملو كقرآن تبقى قالت مالت أيام ملاكتم لمن لذلك لازم سبال لو قرأها عند سورة الإخلاص بيانبات في صلاة بيانبات 3 مرات صوت كذي بيانبات لم تجزئه عن الفاتحة أياته أون صوت كذي كان ببات القرآن أكتموا سوتش أجر عندهم يجنو قادر سيصاف اللات صوت كذي يانبات هنا سو قرآن يكتموا سوتش أجر عندهم يجنو تلو يصاف اللات السبال بوسو فاتحة مالتنا فاتحة نم توكل على شمالة يدلم صلاة فاتحة سيكرا نعم سورة الإخلاص بيتشا بيكرا صلاة تقبينت يلوم صلاة تقبينت يلوم لمن قرآن سورة الإخلاص عندك في مقرات يا قرآن عندي سوى سنين بأجر توكل على سيبال صلاة ملي بكينة فاتحة بايكرام الصواب بكينات مالتن آيام ملاكتم صلاة بتملكته فاتحة يجد أي كرينونا مالتنا وليس معنى كونها تعضيله في الفضيلة أنها تجزئ عنه كقرآن باتكلم عنه لذلك لازم سبال لو قرأ في الصلاة سورة الإخلاص صلاة سبيانبات 3 مرات سورة سبيانبات لم تجزئه عن الفاتحة كفاتحة أتبقى قومنا ولا يلزم من كون الشيء عند نجر كما هو آياتيزم ولا يلزم ويم أيزم من كون الشيء عند نجر مهونو معادلا تمتعطين مهونو لغيره كليلوش جاء تمتعطين مهونو في الفضيلة بطرفات مالتهم بطرفات عند نجر كليلوش جاء تمتعطينه نسبة كل يونال سبال أياسيزم أجوز عنه كذا نجر يبقى مهونون أيام ملكة مالتهم عندما سألوا وليفت الملكة ففي الصحيحين بخاري ومسلم يصدق حديث عن أبي أيوب الأنصاري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال من قال لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد 10 مرات من السرق زيالته لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد إيالا يملون 10 مرات السرق زي إيادة قاقما يالا سوال السرق زيالا كان يهونال كمن اعتق 4 أنفس 4 نفسوችን ነፃ እንደለቀቀ ይሆናል አሉ 4 ነፍሶችን ነፃ እንደለቀቀ ይሆናል 4 ባሪያዎችን ማለት ነው 4 ባሪያዎችን ነፃ እንደለቀቀ ይሆናል طيب كان كمن اعتق 4 أنفس 4 ነፍሶችን ነፃ እንደለቀቀ ይሆናል እነዚህ 4 ነፍሶች ደግሞ من ولد اسماعيل ከኢስማኤል ልጆች ሆኑ ማለት ነው ከኢስማኤል ልጆች በጣም ውድ ከመሆናቸው የተነሳ ማለት ውድ መሆናቸውን ያመለክተናል ማለት ነው لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يملون 4 ጊዜ نعم ማለት 10 ጊዜ የደጋገመ ሰው 4 ባሪያዎችን ነፃ እንደለቀቀ ይሆናል ሲባል እነኚህ 4 ደግሞ من ولد ኢስማኤል ሲሆኑ ማለት ነው ከኢስማኤል ልጆች ናቸው ማለት ነው ይሄ ሲባል ከፋራ ያለበት ሰው ባሪያ መልቀቅ ያለበት ሰው ማለት ነው ይህን لا إله إلا الله የሚለውን 10 ጊዜ ቢደጋግም ማለት ነው 10 ጊዜ ቢደጋግም ከፋራውን ይወክልለታል ማለትን አያመላክትም ለማለት ነው ይሄን ሼኹ ያቀረቡት ማለት ነው ምሳሌ አንድ ሰው لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير የሚለውን እየደጋገመ 10 ጊዜ አለው ማለት ነው له الملك وله الحمد وهو على كل شيء قدير የሚለውን 10 ጊዜ ደጋገመው ማለት ነው ነገር ግን ከፋራ አለበት ይሄ 10 ጊዜ መደጋገሙ ልክ 4 ባሪያዎችን ነፃ እንደለቀቀ ይሆናል ሲባል ከፋራውን አይተካለትም ማለት ነው በደረጃ አንድ ነገር ከሌላኛው ጋር እኩል ይሆናል ሲባል በደረጃ እኩል ይሆናል ሲባል በሁሉ ነገር ያን ነገር ይወክላል ማለት ለዛ ያን ነገር ያብቃቃል ለዛ ነገር በቂ ሆኖ ይገኛል ማለትን አያመለክትም ለማለት ነው نعم وما ذلك أجر يكون يالا
كإسماعيل لجوج عرات باريوش ناس عندلك كانوا أجروا متاسبلت تبرو يالا ومع ذلك فلو كان عليه 4 رقاب عرات باريوش ناس عملك بنوربت عند سو ومع ذلك فلو كان عليه باني سلاي بنوربت إن عصر جزير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يملون عصر جزير يقاقموا يونو أكل 4 رقاب نعم كفارة مكة عرات باريوشن نسا عندلك تازال مالت يونا وانجل سرتو طفات فسمو نعم عرات باريوشن ملك نسا ملكك علبت مالتنا ይህን ዚክር ቢገለገል 10 ጊዜ فقال هذا الذكر ይህን ዚክር ተገለገለው لم يجزئه عن هذه الرقاب لانني አራቶቹን ባሪያ ነፃ ከመልቀቅ አያብቃቃውም ነው وإن كان ቢሆን እንኳን يعادلها ተመጣጣኝ እንኳን ቢሆን في الفضيلة بطرفات عندي سو مثالي لا إله إلا الله የሚለውን وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير የሚለውን 10 ጊዜ ደጋግመው ማለት ነው ሌላኛው ሰው ደግሞ አራት ባሪያ ነፃ ለቀቀ ማለት ነው የሁለቱም አጅራቸው አንድ ነው ተመጣጣኝ ነው ማለት ነው ነገር ግን ይሄ لا إله إلا الله የሚለውን እስከ መጨረሻው ድረስ ዚክሩን 10 ጊዜ የተገለገለው ሰው አራት ባሪያ ነፃ መልቀቅ ካለበት ከፋራ ኑሮበት ማለት ነው ይሄንን ዚክር መገልገሉ በቂ አይደለም በትሩፋት አንድ ነገር አንድ ነው ሲባል ግን ከፋራን በተመለከተ ይወክላል ማለት አይቻልም ሱረቱል ኢኽላስም እንዲሁ ከቁርአን አንድ ሶስተኛውን አንድ የቀራ ሰው በአጅር ተወክላለች ሲባል ቁርአን በሁሉም መልክ ተወክላለች ማለት አይደለም ለዚህም ነው ሶላት የሚሰግድ ሰው ሱረቱል ኢኽላስን ብቻ በመቅራት ሶላቱ ተቀባይነት የለውም የግድ ፋቲሃን ማስገኘት አለበትና ነው ومن الصور المعينة في الفضيلة አሁንም ትልቅ ትሩፋት እንዳላቸው በግል ማለት ነው በተخصيص በገደብ የተነገረላቸው የሆነ ማለት ነው سورة المعوذتين سورتان ነው ኑራ ኢባፋ ወርቃ ነው سورة المعوذتين سورة المعوذتين ይገኛሉ ማለት ነው قل اعوذ برب الفلق የሚለውና وقل اعوذ برب الناس የሚለው ይገኛሉ ሁለቱም ማለት ነው فعن عقبة بن عامر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتني من الوال قال ألم ترى آيات ألا يهمني قالوا نلال آيات أنكسوتشن أنزلت الليلة زهر ليلة يتورد يهونو أنكسوتشن ألا يهمني قالوا نلال سبحان الله ألم ترى آيات أنزلت الليلة لم يرى مثلهن نني ولت أنكسوتشن بتملكة ما عذرا يا ولت مقرافوش مالتهم نقرقن ألم ترى آيات نالوت أنكسوتشن نالوت كولتهم مقرافوش ውስጥ የሚገኙ ሱረቱል ፈለቅና ሱረቱል ናስ ውስጥ የሚገኙ የሆኑ አንቀጾች ማለት ነው አለም ተራ አያቲን አንቀጾችን አላየህምን ወንዚለት ሌሊተ ዛሬ ሌሊት የተወረዱ የሆኑ ለሚወራ مثلهن እነሱን ተመሳሳይ በሆነ መልክ ፈጽሞ ያልታየ ሲሆን አሉ يعني في باب الاستعاذة ማለት ነው አንድ ሰው ከመጥፎ ነገር የሚጠብቁ በመሆን እነኚህ ሁለት ምዕራፎች የሚወክል የሌለ ሲሆን ማለት ነው ከመጥፎ ነገር በመጠበቅ ረገድ እነኚህ ሁለት ምዕራፎች የሚወዳደር የለም ማለታቸው ነው ለሚወራ مثلهن የሚለው قل اعوذ برب الفلق የሚለውና وقل اعوذ برب الناس ብለው ነገሩት ለዑቅባ ኢብኑ ዓሚር ለተባለው ሰሐቢ رواه مسلم ኢማም ሙስሊም የዘገቡት ማለት ነው وللنسائي عندنا سعيد زغبا ان النبي صلى الله عليه وسلم يا الله ملتኛ امر الزوال عقبة አዘውታል أن يقرأ بهما እነኚህ ሁለት ምዕራፎች ያነብዘን قل اعوذ برب الفلق يميلونا قل اعوذ برب الناس يميلون اندنب አዘውታል ثم قال النبي صلى الله عليه وسلم ከዛ መልከኛው አሉት እንዳነብ ካዘዙት በኋላ ማን ለዑቅባ ማለት ነው ما سأل سائل ጠያቂ በፍጹም አልጠየቀም بمثلهما እነኚህን ምዕራፎች የሚወክል በሆነ ጥያቄ በጠይቅ ያለበት ሰው ጥያቄ ፈጽሞ ሊያቀርብ አይችልም ማታቸው ምክንያቱም قل اعوذ برب الفلق የሚለው እና قل اعوذ برب الناس የሚለው ጥያቄ ነው ትልቅ መልእክት ያዘሉ መሆናቸውን የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም እያሳዩ ማለት ነው ጥያቄ የሆነ አካል ይላሉ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ጥያቄ ፈጽሞ መጠየቅ አይችልም በሚስሊማ እነሱን የሚወክል የሆነ እነሱን የሚመዝን ወይም ከነሱ ጋር ተመሳሳይ የሆነ ፈጽሞ ማንም ሰው ሊጠይቅ አይችልም አሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ወለስተዓዘ አልተጠበቀም አሉ ሙስተዒዙን የሚጠበቅ የሆነ አካልም ከመጥፎ ነገር
بمثلهما يعني المعوذتين مالتنا ሁለቱን የሚወክል ማለት ነው ሁለቱን የሚወክል በሆነ ነገር መጠበቅ የፈለገ ሰው ከመጥፎ ነገር ማለት ነው ሊጠበቅ አይችልም ምክንያቱም قل اعوذ برب الفلق سنن بالفلق ጌታ እጠበቃለሁ እየተጠበቀ ነው ያለው ማለት ነው من شر ما خلق الله ከፈጠረው ፍጡራን ሁሉ ክፋት بالفلق ጌታ እጠበቃለሁኝ ፈለቅ ብሎ ማለት ንጋት ማለት ነው ንጋት ማለት ነው በንጋት ጌታ نعم بالله سبحانه وتعالى እጠበቃለሁ ከምን من شر ما خلق الله ከፈጠረው ፍጡራን ሁሉ ማለት ነው ومن شر غاسق اذا وقب ከሌሊቱም ክፋት ጽልመቱ ጨለማው በበረታ ጊዜ ማለት ነው ومن شر النفاثات في العقد በተቋጠሩ ክሮች ላይ ተፊዎች ከሆኑ ደጋሚ ሴቶችም ክፋት ይው የተቋጠሩ በሆኑ ክሮች ላይ ነው ደጋሚ የሆኑ ሴቶች نعم የሚደግሙትና ከነሱም ክፋት ተጠበቃለሁ ومن شر حاسد اذا حسد ከምቀኛም ክፋት በሚመቀኝ ጊዜ ይሄ በተመለከተ ማለት ነው ما سأل سائل بمثلهما በእነኚህ ምዕራፎች የሚወክል በሆነ ነገር ጠያቂ የሆነ አካል ፈጽሞ ሊጠይቅ አይችልም ከነኚህ ምዕራፎች ካዘሉት ጥያቄ የተሻለ የሆነ ጥያቄ ለአላህ ማቅረብ አይችልም ማታቸው ነው ወለስተዓዘ ሙስተዒዝ بمثلهما እነኚህ ሁለት ምዕራፎችን የሚወክል የሆነ ቃል መገልገል አይችልም ከመጥፎ ነገር አላህ ይጠብቀው ዘንድ قل اعوذ برب الناس በል ማለት ነው በሰዎች ፈጣሪ እና ተንከባካቢ በሆነው እጠበቃለሁ ማለት ነው አሁን ሰዎችን ለሰዎች ፈጣሪና ተንከባካቢ በሆነው መሊክ الناس የሰው ልጆች ሁሉ ንጉስ በሆነው ኢላሂ الناس የሰው ልጆች ሁሉ አምላክ በሆነው من شر الوسواس الخناس ነው ብቅል በባይ ከሆነው ጎትጓች ሰይጣን ተንኮል ማለት ነው الذي يوسوس في صدور الناس ከዚያ ከሰው ልቦና ውስጥ የሚጎተጉት ከሆነው من الجنة والناس ከሰው ልጆችም ከጋኒንቶችም አጋኒንት ከሆኑም ሰይጣናቶች የሚለው ማለት ነው ስለዚህ እነኚህ ሁለቱ ምዕራፎች ما سأل سائل بمثلهما ولستعاذ مستعيذ بمثلهما የተባለው ለዚህ ነው ማለት ነው ጥያቄ ያዘሉ ናቸው እነኚህ ምዕራፎች ያዘሉት የሆነን ጥያቄ ለአላህ የምታቀርብበት የሆነ ሌላ የለም ማለታቸው ነው እንዲሁም ደግሞ አላህ ከመጥፎ ነገር እንዲጠብቅህ ከነኚህ ምዕራፎች የተሻለ የሆነ ከመጥፎ ነገር የሚጠብቅህ ቃል የምትገለገልበት ሌላ ቃል የለም ማለታቸው ነው እነኚህ የሚወክል አይገኝም ማለታቸው ነው الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من قالوا فاجتهدوا إخواني وندموش هو يتاقلوا ترى تادرقوا يلالوا في كثرة قراءة القرآن المبارك يتبارك يونون قرآن ما انببن بمابزات تاقلوا ترى تادرقوا دكموا لا سيما بتليم في هذا الشهر الذي أنزل فيه بتلي بزور برمضان قرآن يتورد بت بونو ور بتلي برمضان يلالوا فإن لكثرة القراءة قرآن مابزات فيه برمضان والوسط مالتنو مزية خاصة ليت عليه هنا درجة علو الناملتهم قرآن يوردوا برمضان ورسنو برمضان وروس قرآن أبزو قرآن تمارو قرآن قرو أبزو بكمو تاقلوالو لمن بزو وروس قرآن مقرات المابزات مزية خاصة له فإن لكثرة القراءة فيه مزية خاصة ليت عليه هنا درجة علو لازم الرجاء ساكربو كان جبريل عليه السلام جبريل نبرالو يعارض النبي صلى الله عليه وسلم كان النبي عليه الصلاة والسلام قال طنات يادرق نبرا معارضة مالت بمعنى مدارسة يدارس النبي صلى الله عليه وسلم مالتنا كما لك سنو قال مدارسة يادرق طنات يادرق نبر جبريل القرآن قرآن في رمضان برمضان كل سنة بيامته هلو مرة عندك زي مالت بامت عندك زي رمضان لي جبريل لنا نبي محمد عليه الصلاة والسلام عند لي هنا القرآن ጥናት ያደርጉ ነበር ረመዳን ለየት የሚያደርገው ይሄ ነው ማለት ነው በረመዳን ቁርአንን መቅራት ለየት የሚያደርገው ማለት ነው فلما كان العام الذي توفي فيه رسول الله صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملائكتኛ ግን የሞቱበት የሆነው አመት ሲደርስ ማለት ነው ረመዳን عارضه جبريل مدارسة አድርጓል ጥናት አደረገ ከመልእክተኛው ጋር عليه الصلاه والسلام مرتين ሁለት ጊዜ በረመዳን ማለት ነው تأكيدا لما تناكرنا وتثبيتا اندي سانا لاتشو لما درق قرآن المالت الله أكبر قرآن برمضان قرآن مقرات تلك درجة علو يميبالو لذنو مالت تلك درجة علو يميبالو لذنو ايو رمضان بمتى قطر جبريل كنبي عليه الصلاة والسلام قال قرآن نعم ጥናት ያደርጋሉ ማለት ነው መልእክተኛው عليه الصلاة والسلام
የሞቱበት ረመዳን ሲመጣ ግን ምክንያቱም የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በዲና በተሰደዱ 10ኛው ዓመት ላይ ናም ረመዳንን ጾመው ያው ረመዳን የጾሙት 9 ዓመት ነው ብለናል። መጀመሪያ መዲና በተሰደዱበት ግዴታ አልተደረገምና 10ኛውን ዓመት ጾመው ሙሐረም ሶፈር 2 ወር ረቢዑል አወል 12ኛው ቀን ላይ ነው የሞቱትና ማለት ነው። ስለዚህ ረመዳን 10ኛው ዓመት ላይ ረመዳን ላይ 2 ጊዜ ሙዓረض አድርገዋል። 2 ጊዜ ምን አድርገዋል? ሙዳረሳ አድርገዋል ማለት ነው። ጥናት አድርገዋል። 2 ጊዜ አክትመውታል። በአጠቃላይ 2 ጊዜ ቁርአኑን ጨርሰውታል ማለት ነው። መረተይን 2 ጊዜ ማለት ነው። ሱብሃንአላህ። ይህ የሚያሳየው ምንድነው? ቁርአን መቅራት በረመዳን ለየት ያለ ደረጃ ያለው መሆኑን ያሳያል ነው። ለየት ያለ ደረጃ አለው ማለት ነው። ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ልባቸው ላይ እንዲጸናላቸው ለማድረግ የተጠቀሙት ነው ይሄ ይላሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى. وكان السلف الصالح رضي الله عنهم سلفنا الصالح ወርቃማው ትውልዶችም ነበሩ ይላሉ رضي الله عنهم يكثرون ያበዙ ነበረ من تلاوة القرآن ማንበብን ያበዙ ነበረ في رمضان برمضان في الصلاة ውስጥ وغيرها ከሶላትም ውጭ ማለት ነው። ሶላትም ውስጥ ይሁን ከሶላት ውጭ ቁርአን መቅራትን ያበዙ ነበረ ሰለፎቻችን ማለት ነው። ሶላትም ውስጥ ማንበብን ያበዛሉ እንዲሁም ከሶላት ውጭ كان الزهري رحمه الله الإمام الزهري ይህ ዓሊም ነበሩ إذا دخل رمضان ሲገባ يقول ይላል إنما هو تلاوة القرآن رمضان ማለት የቁርአን የሚነበብበት ወር ነው ይላሉ። إنما هو تلاوة القرآن ቁርአን የሚነበብበት ወር ብቻ ነው። وإطعام الطعام አላህ በሚወደው መንገድ ላይ ናም ምግብ የሚመገብበት ወር ነው እያሉ ይናገሩ ነበረ ማለት ነው። يقول إنما هو تلاوة القرآن وإطعام الطعام ሰዎችን የተቸገሩ ሰዎችን ናም ምግብ የምንመግብበትና ቁርአን የምንቀራበት ወር ነው እያሉ ይናገሩ ነበረ الإمام الزهري رحمه الله تعالى. وكان مالك رحمه الله الإمام مالك نبرو إذا دخل رمضان سيقبا ترك يتو نبرا قراءة الحديث حديث من ببن يتو نبرا ومجالس العلم إسلام ويوكت نعم يمسط باتشون مجلسوشن بوتاوشنم يتواتشو نبرا. وأقبل يزرالو إمام مالك على قراءة قرآن ودمان بب يزرالو من المصحف كورقة إيايو مالتهم كورقة إيايو كمصحف إيايو ቁርአን ወደ ማንበብ ይዞሩ ነበረ። ሐዲስ መቅራትን ያቆማሉ ኢማሙ ማሊክ ማለት ነው። እንዲሁም መጃሊስ العلم እስላማዊ እውቀት የሚካሄድባቸው ቦታዎችን ይተዋሉ ማለት ነው። ወአቅበለ ይዞራሉ على قراءة القرآن ቁርአንን ወደ ማንበብ ማለት ነው። من المصحف እያዩ ከሙስሐፍ ቁርአን ወደ ማንበብ ይዞራሉ ማለት ነው። وكان قتادة رحمه الله قتادة የተባለው ዓሊም ነበረ يختم القرآن ቁርአንን ያነብ ነበራሉ في كل 7 ليال በሰባት ሌሊት ሁሉ ያነባል ዳኢመን ምን ጊዜ ማለት ነው። ሱብሃንአላህ አይው በረመዳን ብቻ ሳይሆን في كل 7 ليال دائما በሳምንት ቁርአን ያነባል ያከትማል ማለት ማን ቀታዳ የተባለው ዓሊም አለው በሳምንት ቁርአን ያነባል ማለት ነው። وفي رمضان በተለይ በረመዳን ደግሞ في كل 3 أي في كل 3 ليال ማለት በሶስት ሌሊት ያነባል ያከትማል ማለት ነው። በሶስት ሌሊት ቁርአን ያከትም ነበረ ማለት ነው። وفي الأشهر الأخير رمضان መጨረሻዎቹ ላይ ደግሞ መጨረሻዎቹ አስሮቹ ላይ العشر الأخير መጨረሻዎቹ አስሮቹ ላይ منه كرمضان ማለት ነው في كل ليلة እያንዳንዱ ሌሊት ቁርአን ያከትም ነበረ። لطائف المعارف ከሰኘ ኪታብ ላይ የተወሰደ ማለት ነው። لابن عبد البر نعم ሲሆን የኪታብ ማለት ነው። طيب وكان إبراهيم النخعي ነበሩ رحمه الله يذلاتنا يختم القرآن يكتمالو في برمضان في كل 3 ليال بسوس ليلت كله نعم بسوس كم مالتنا يكتمت نبرة. وفي الأشهر الأواخر دمو رمضان مترشواتو أسروا لي دمو في كل ليلتين بولت كان يكتمت نبرة مالتنا. وكان الأسود أسود يتبالو عني منبرة رحمه الله يذلتنا يقرأ القرآن ينب نبرة كله لنم ينب القرآن في ليلتين بولت ليلتوتوس في جميع الشهر بمن يومر مالتنا بمن يومر وسط بولت ليلت يا كتب نبرة. وكان الأسود رحمه الله يقرأ القرآن كله في ليلتين
في جميع الشهر يلالو طائف المعارف كسنية كتاب لي ابن عبد البر رحمه الله تعالى عذرا ابن عبد البر علم التمهيد لابن عبد البر إن طائف المعارف كسنية كتاب لي مالتنا طيب إيه يقولوا مياسا يوم من النوم نبي عليه الصلاة والسلام من جبريل برمضان قرآن مدارسة يادرقو نبرا بتالي نبي محمد عليه الصلاة والسلام يموت بت بونو بترشاو رمضان لي ሁለት ጊዜ እንዳከተሙ ታይተናል ሰለፎችም ደግሞ ወርቃማዎቹ ትውልዶች ለረመዳን ግምት በመስጠት ይህን ወር ትልቅ ግምት በመስጠት ቁርአን በደንብ ይጠቀሙበት ነበር ቁርአን በደንብ ያነቡ ነበር ቁርአን በደንብ ይማሩ ነበር ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እና ከጅብሪል ድርጊት የወሰዱት ሲሆን ማለት ነው فاقتدوا رحمكم الله الشيخ ابن عثيمين قالوا فاقتدوا تكتلوا رحمكم الله الله يذلاتنا بهؤلاء الأخيار إنني مرت يونو تولدوتن تكتلواتشو إنني أولي تدرزر علماء وشمالتو إنني مرت يونو تولدوتن تكتلواتشو إلالو واتبعوا تكتلوا طريقهم بالناس من غير تكتلوا تلحقوا تدرس على تشونا بالبرارة الأطهار نسوه يونو نعم ورقم يهولوتن إنني تولدوتش الناس لا تتكلك على تشو تدرس باتشو على تشونا الناس درجة لي الناس درس بات درجة لي تدرس على تشو قرآن الناس يكروت عندنا بروهلو إن أنتم بزملك يمتكمت كونه مالتاچون واتبعوا طريقهم الناس من غير تكتلوا تلحقوا تكلك على تدرس على بالبررة برما جمع بر يعني أي رجال خير وصدق وإحسان مالتنا إيه ملكام كونت وندوش جارا الأطهار نسوه كونت وندوش جارا كان يكسلفوا جارا الناس قاعد تكلك على الناس من غير تكتلونه واغتنموا ساعات الليل والنهار يليلتنا يكن ساعاتوች ተጠቀሙባቸው ዝረፉባቸው غنيمة مركو ዝረፉ ማለታቸው ነው واغتنموا ተጠቀሙባቸው ساعات الليل የሌሊት ሰዓቶችንና والنهار የቀንን ሰዓቶችን ተጠቀሙባቸው بما يقربكم የሚያቀራርባቸውን ነገር በመፈጸም إلى العزيز الغفار ኃያልና መሐሪ ወደ ሆነው ጌታቸው ወደ አላህ የሚያቀራርባቸውን ነገር በመጠቀም የሌሊትና የቀንና የሌሊት ሰዓቶችን ተጠቀሙባቸው ነው فإن الأعمار يسولجج إدميوج فإن الأعمار يسولجج إدميوج تطوى سريعا بفتنة تتقلل لكنا إدمياتشن بفتنة نو يميالكونا إدمياتشن يتتقلل لكنا إدمياتشن لما لك እየገሰገሰችን ያለችው ማለት ነው ሱብሃን አላህ ተከተበልን ተጻፈልን ድረስ ለመድረስ እየገሰገሰን ያለ ነው ማለት ነው ስለዚህ فإن الأعمار አሉ እድሜዎች በአጠቃላይ ትጥዋ ይተቀልላሉና ሰሪዓን በፍጥነት والأوقات ጊዜዎች ደግሞ ተምዲ ይሄዳሉ جميعا ሁላቸውም በፍጥነት እየሄዱ ነው ያሉትና ስለዚህ ሌትም ቀንም ጊዜዎችን እንጠቀምባቸው ማለታቸው ነው وكأنها لك أوقاتوች ጊዜዎች ሲሄዱ وكأنها لك እነሱ ይመስላሉ ساعة من نهار عندي ቀን ውስጥ አንድ ሰዓት ይመስላል እንዳለ ምኑ ሲሄድ አውቃቱ ጊዜው ሲሄድ ማለት ነው አውቃቱ ሲሄድ በፍጥነት ሲጓዝ والأوقات تمضي سريع ማለት جميعا أوقاتوች ጊዜዎች ሁላቸውም ይሄዳሉ በፍጥነት وكأنها ساعة من نهار عندي ቀን ውስጥ አንድ ሰዓት በሚመስልበት ሁኔታ ማለት ነው سبحان الله ሰዓቱ እንዴት እንደሚገሰግስና እንዴት እንደሚፈጥን ለማሳየት የተጠቀሙት ነው الشيخ ابن عثيمين رحمه الله تعالى ይሄ ነው የተፈለገው ማለት ነው اللهم ارزقنا تلاوة كتابك الله ይላሉ ارزقنا ستن ይላሉ تلاوة كتابك ያንተን ቁርአን ማንበብን ستن على الوجه الذي يرضيك عنا ከኛ እኛ በማንበባችን መልክ አንተን የሚያስደስትህ በሆነ መልክ ማለት ነው على الوجه በዛ መንገድ መልክ الذي يا መንገድ يرضيك አንተን የሚያስደስትህ በሆነ عنا ከኛ ማለት ቁርአንን ስናነበው አንተን በሚያስደስትህ መልክ ማለታቸው ነው በዚህ መልክ ቁርአንን መቅራትን አንተ አግራልን ማለታቸው ነው وهدنا به በቁርአን ምራን سبل السلام نعم ሰላም የሆኑትን መንገዶች نعم ምራን በቁርአን ማለት ነው واخرجنا اوطن به በቁርአን من الظلمات ከተለያዩ ጨለማዎች الى النور ወደ ብርሃን وجعله ቁርአን አድርግልን حجة لنا ለኛ መረጃና የሚከራከርልን አድርግልን የቂያማ ቀን ማለት ነው የቂያማ ቀን የሚከራከርልን አድርግልን ለኛ መረጃ አድርግልን يوم القيامة نعم لا علينا በእኛ ላይ መረጃ ሳይሆን እኛን የሚከራከር ሳይሆን ለኛ የሚከራከርልን ለኛ መረጃ አድርግልን
ይህን የሚያደርገው የሚያደርግልን ምንድነው? ያን ነዕመለ ቢአዋሚሪሂ ወነብተዒደ አነዋሂሂ ቁርአን ያዘዘውን ነገር ስንታዘዝ፣ ቁርአን የከለከለውን ነገር ስንከለከል ብቻ ነው ለእኛ ቁርአን የቂያማ ቀን መረጃ የሚሆንልን ማለት ነው። አሊያ እኛን ይከሰናል ማለት ነው። በክስ መልክ ነው የሚቀርበው ማለት ነው። ያ ረብል ዓለሚን አንተ የዓለማት ጌታ ሆይ ማለት ነው። ናም በእኛ ላይ ቁርአን የሚከሰን እኛን የሚከሰን ምንድነው? ኢዛ ኩና ላ ነዕመሉ ቢአዋሚሪሂ ናም ወላ ነብተዒዱ አነዋሂሂ ቁርአን ያዘዘውን የማንታዘዝ ከሆነ ቁርአን የከለከለውን የማንከለከል ከሆነ ናም የቂያማ ቀን ቁርአን ይከሰናል ማለት ነው። ይከሰናል ማለት ነው። እንጎዳለን ማለት ነው። የምንከስረው እኛ ነን ማለት ነው። ስለዚህ ቁርአንን ናም የሚያዘውን ነገር ተግባራዊ ማድረግ የሚከለክለውን ነገር በመከልከል ናም ቁርአን የቂያማ ቀን ለኛ መረጃ እንዲሆንልን አላህ Subhanahu Wa Ta'ala መጠየቅ አለብን ነው። اللهم ارفع لنا به الدرجات الله ወይ ለኛ ከፍ አድርግልን به በቁርአን الدرجات የተለያዩ ደረጃዎችን ከፍ አድርግልን وانقذنا به በቁርአንም አድነን من الدركات ከተለያዩ ጥፋቶች ውድመቶች አንተ እኛን ናም በቁርአን ከተለያዩ ጥፋቶች ውድመቶች እኛን ምን አድርገን አትርፈን በማለት ይናገራሉ ማለት ነው ሼክ ኢብኑ ዑሰይሚን ረሂመሁላሁ ተዓላ። ወአንቂድና ቢሂ በርሱ በቁርአን እኛን ናም አትርፈን አድነን ከሚድኑት አድርገን ማለት ነው። ደረካት ብሎ ማለት የተለያዩ የሆኑ ጥፋቶች ማለት ነው። ናም ከተለያዩ ጥፋቶች ናም እኛን እንድንተርፍ አድርገን በቁርአን ምክንያት ቁርአንን ተግባራዊ ያደረጉ ሰዎች ናም አሁንም ከተለያዩ ጥፋቶች ይተርፋሉ። አላህ Subhanahu Wa Ta'ala ያድናቸዋል ማለት ነው። ናም ያኒ የዘቀተ ከሆነ ደረጃ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala አትርፈን ማለት ነው። ያኒ ቆሻሻ ከሆነ ነገር አትርፈን አድነን በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተማጸኑት ማለት ነው። ደረካት የሚለው ያኒ ጀምዑ ደረክ ይላሉ። ደረክ ብሎ ማለት ያኒ አስፈለ ሳፊሊን አዘቅት ማለት ነው። በቃ እጅግ በጣም የወረደ የሆነ ነገር ማለት ነው። ሰዎች የሚያከስር የሆነ ደረጃ ማለት ነው። ከዛ በቁርአን እኛን ከፍ አድርገን አድነን አትርፈን በማለት ሼኹ ጠየቁ ማለት ወአንቅድና ቢሂ ሚነ ደረካቲ ወከፊር አና ከኛ ሰርዝልን ቢሂ በቁርአን አሰይአቲ የተለያዩ ወንጀሎቻችንን ወግፊር ለና ለኛ ምህረት ለግስልን ወሊዋሊዲና ለወላጆቻችንም ወሊጀል ሙስሊሚን በአጠቃላይ ለሙስሊሞች ሁሉ ቢረሕመቲከ በእዝነትህ ያ አርሐመ ራሒሚን አንተ የአዛኞች ሁሉ አዛኝ የሆንከው ጌታ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد قرآن نعم እጅግ በጣም ትልቅ ደረጃ ያለው ነው። ቁርአን እንተከመበት ቁርአን የሚያዘውን ነገር ተግባራዊ እናድርግ። በርካታ ሰዎች በቁርአን ሲነግዱ እናያለን። ብዙ ሰዎች من حفظة القرآن قرآن يحفظ هنا ويتخذه مهنة ليقرأه على الأموات سبحان الله ሙያ አድርጎ የሚይዘው ሰው አለ። ገንዘብ የሚያገኝበት ሞቱ ሰዎች ላይ እየቀራ የሚበላበት ብር የሚከፈልበት የሆነ ቀብር እየሄደ ሞቱ ሰዎች ላይ እየቀራ መንደር ለመንደር እየዞረ ሱብሃንአላህ ቁርአንን እየቀራ የሚበላ በቁርአን ማለት ነው። ለሙታኖች እየቀራ ማለት ነው። በዚህ መልክ የሚጠቀሙ ሰዎች አሉ። አላህ Subhanahu Wa Ta'ala ልንፈራ ይገባል። ቁርአን ልናነበው መልእክቱን ተግባራዊ ልናደርገው እንጂ ቁርአንን ናም ለሞቱ ሰዎች ለተለያየ ነገር ናም ሙያ አድርገን በቃ ልክ ነጋዴዎች የተለያየ ነገር ሽጠው ብር እንደሚያገኙ በዚህ መልክ ቁርአንን መነገጃ ያደረጉ ሰዎች አሉና ከነኚህ ሰዎች ድርጊት ልንጠበቅ ይገባል። ወቢላሂ ተውፊቅ هذا والله اعلم وصلى الله وسلم